بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا ورسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، والفجر وليال عشر. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی و واجہی اللہ رب العالمین واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات خالق و مالکیں، رب روزی رسانیں۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس سرا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین اسلام مارا و شمارا بازیں سکیاں چہ بعد سر کت و مارا شمارا رست۔ درود و سلام چہ بعد اللہ تبارک و تعالی مقدسیں کتاب یک آیاتی مختصراً شمئے خدمت عرض کو۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی آیات ترجمہ کنگے و مفہوم بیان کنگے توفیقا بدن۔ رند چہ بیان کنگا اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم گوشدارگے، سمجھگے اور عمل کنگے توفیق بدن۔ دنیا تہا ای گندگ بتا اور دنیا تہا ای زانگ بی اور بیگائیں۔ ہر جاگہ کہ مردما گیشیں فائدہ دیستا یا گیشیں فائدہ مردم گندیت، تو ہما گیشیں چیزاں دست جنت اور ہما نیمگا رو۔ اگر یک مردمی یک جاگہی کار لوٹی، اگر آئی مزدوری 10 دیناریں یا 10,000یں، تو دگہ جاگہی ہمے کاریں، ہمینچو ٹیمیں، بلے آئی 15 دیناریں یا 15,000یں گیشتریں۔ تو انسانانی خیال و انسانانی فکر ہمیشیں کہ ما ہما 15 والا یا ہما گیشینہ بزیراں، پرچا کہ ٹیم یکیں، بلے آئی پیسہ کمکی گیشتراں، منا گیشتر فائدہ رسی۔ ای دنیاوی انسانانی مئے شمئے خیالیں و فکریں۔ ہمے وڑا اللہ تبارک و تعالی بازیں مقاماں، بازیں جاگہاں انسانانی کامیابی واسطہ، انسانانی شرتر بیگ واسطہ، انسانانی نجات واسطہ اللہ تبارک و تعالی بازیں روچ و شپانی تہا، بازیں روچ و شپ اللہ تبارک و تعالی فضیلت داتگاں۔ نیکی ہماہاں، روچ و ماہ ہماہاں، بلے اللہ تبارک و تعالی لہتے روچ اور لہتے ماہ ایدگہ ماہانی سرا فضیلت داتا، آہانی توکا نیکی کنگ اور نیکی عمل کنگ گیشتر بیت، آئی ثواب گیشتریں۔ تو یہ اللہ تبارک و تعالی مہربانیاں چی یک بلاہیں مہربانی، اللہ رحمتاں چی یک بلاہیں رحمتے۔ اللہ تبارک و تعالی ہرچی نعمت کہ مئے شمئے سرا ہستاں، آہانی ما شکر ادا کت نہ کنیں۔ اللہ تبارک و تعالی بازیں نعمت مئے شمئے سرا ہستاں، مستر نعمت اللہ دین اسلام، اللہ تبارک و تعالی مارا شمارا عطا کتا۔ اور دین توکا پدا اللہ تبارک و تعالی مہربانی اور نعمت ہمیشیں کہ اللہ تبارک و تعالی لہتے انچیں موقع مارا شمارا فراہم کتا کہ ما شما گیشتر گیشا چہ گیش نیکی کت بکنیں، تاکہ ما شما وتی آخری منزلہ، آخری لوگا، قیامتا، جنتا تک سر ببیں۔ دوست و عزیزاں، اے امت عمر سک کسانیں۔ عمر اے امت کسانیں اور اللہ تبارک و تعالی امت فضیلت ایدگہ امتاں چہ گیشتر داتا۔ اور آدگہ گوستگیں امتانی عمر سک باز بتا اور آہاں وتی عمر مطابق عمل کتا، آہانی روچ شپانی عمل چمے عملاں چہ گیشاں۔ اور مئے شمئے عمر کمتریں و کستریں، مئے شمئے عمل ظاہریں کمتر باں، لیکن اللہ تبارک و تعالی ای امت محمدی صلی اللہ علیہ وسلم سرا مہربانی کتا کہ لہتے انچیں روچ و شپ عطا کتا مارا شمارا کہ آ بلاہیں بلاہیں سال و ماہانی عبادتا ما شمانگا دیما رویں۔ تو ای تمہید چہ بعد گوشگ لوٹاں، اللہ تبارک و تعالی ہما کتاب آیات کہ ما شما اشکت، اللہ تبارک و تعالی قسم چست کنگائیں، اللہ تبارک و تعالی قسم ورگائیں کہ والفجر ولیال عشر۔ اللہ رب العزت قسم چست کن، منا فجر وقت قسمیں۔ دیمتر اللہ تبارک و تعالی دومی قسما چست کن ہمے سورت توکا، ولیال عشر، من دہیں شپانی قسمیں۔ دہیں شپاں چہ مراد دہیں روچاں۔ تو اللہ تبارک و تعالی ولیال عشر قسم چست کنگائیں دہیں شپ روچانی۔ مفسرین لکھتا کہ اے دہیں شپ و دہیں روچ، اے ذی الحجہ، حج ماہ، قربانی ماہ، اولی دہیں روچاں۔ اللہ تبارک و تعالی وقتی کہ یک چیزی قسما چست کن، اللہ رب العالمین یک چیزی قسما وا، اللہ تبارک و تعالی آ چیز اہمیتا مزن کنگ لوٹی، یعنی مئے شمئے دیما، تاکہ ما شما آ چیز اہمیتا بزانیں۔ اللہ تبارک و تعالی مکہ قسما وا، تو مطلب مکہ یک اہمیتی مزنی۔ اللہ تبارک و تعالی طور سینا قسما وا، مطلب طور سینا یک بلائیں اہمیتی۔ ہمے وڑا اللہ تبارک و تعالی بازیں چیزانی قسما وا، انسان قسما چست کن اللہ تبارک و تعالی، انسان نفس یک بلائیں قدرے۔ تو ہمے وڑا ادا اللہ تبارک و تعالی قسم چست کنگائیں، قسم ورگائیں اللہ رب العزت کہ اے دہیں شپ و روچانی، مطلب اے قسم مراد اور اللہ تبارک و تعالی ولیال عشر، دہیں شپاں و دہیں روچاں چہ مراد ادا عشر ذی الحجہ۔ عشر ذی الحجہ ما شما زانیں اور ما شما سرپدیں کہ اے دہیں روچ عید ماہ، مزنیں عید ماہ، اے دہیں روچاں اللہ تبارک و تعالی اے بلاہیں یک مقامی، بلاہیں یک قدرے اے روچانی ایر کتا کہ اللہ آنی قسم چست کنگائیں۔ چداں چہ بس نہیں، بلکہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمانے، ترمذی توکا حدیث موجود ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں دہیں روچانی اہمیت بیان فرمائیں تو گوشتے کہ ما من ایام العمل الصالح، کجام یک روچی العمل الصالح فیہن، کہ آہانی توکا عمل کنگ احب الی اللہ، اللہ تبارک و تعالی سک باز دوست ہیں، من هذه الایام العشر، اے دہیں روچاں، اے دہیں روچاں چہ دگہ چشیں روچ نے۔ مفہوم حدیث ہمشیں کہ اے دہیں روچاں چہ علاوہ دگہ چشیں روچ سجیں، یعنی روچانی توکا چشیں روچ نے کہ آہانی توکا عبادت اللہ تبارک و تعالی سک باز دوست بہ بی۔ اے روچانی توکا اللہ تبارک و تعالی عمل سک باز دوست بی۔ صحیح بخاری توکا دگہ حدیث توکا موجود ہیں، ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوستگیں گوشگائیں۔ دگہ حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ دنیا توکا شرتریں روچاں، افضل ایام الدنیا، دنیا شرتریں روچاں۔ یک بلاہیں مقامی، ہما روچا کہ دنیا پیداک بیتا تا قیامتا تک چنچو وقت گوستا، درستانی توکا رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائنگائیں کہ دنیا شرتریں روچاں چہ بہتریں روچ آ کجاما؟ آ 10 ذی الحجہ۔ اور آہانی توکا عمل کنگ اللہ تبارک و تعالی سک باز دوست بی۔ تو یک صحابی ءَ جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو اے فضیلتا بیان کنگائے، سکیں بلائیں فضیلتے، ما و چد مستریں فضیلت تئی زبانا چہ اشکتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما و اشکتا قرآن گوشگائیں کہ ہر مردمے کہ اللہ راہ جہادا در کیتے، آئی ءَ وتی مال و جان اللہ تبارک و تعالی دیما بہا کو۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ آ شخص کہ اللہ راہ جہاد، دین سربلندی، توحید کلمہ، اعلی کلمت اللہ خاطرہ در کیتے، آئی ءَ وتی جان بہا کو اور آئی سجیں گناہ اللہ معاف، قبر عذاب چہ محفوظ بی، اگر شہید بی بی، اللہ سجیں گناہ معاف کا، ما و ای فضیلت اشکتا۔ مرچی تو گوشگا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای بلاہیں فضیلتی، ای روچن، دہیں روچن توکا عمل کنگ سک باز ثواب، ما و جہاد عمل سک باز سمجھتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ولا الجہاد فی سبیل اللہ، اللہ رسول، اللہ راہ جہادا چہ ای، اللہ راہ جہاد ثوابا اور ای روچن عمل کنگا، ای عمل ثواب گیشترے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ولا الجہاد فی سبیل اللہ، جی ہاں منی صحابی، اے منی جان ساریں صحابہ، ای عملانی، ای روچی عمل مقام اللہ تبارک و تعالی نزدیک سک بازیں کہ آ مردمے کہ اللہ راہ جہادا شہید نہ بیتا پدا واپس بی اور ای روچاں یک مردمے عبادت کا، عمل کا، ای انگا دیما تریں۔ ہاں، ہما مجاہد کہ اللہ راہ در کیتے، آ پدا وتی مال و جان گوما روتے، پدا واپس نے شہید بی، آئی درجہ گیشتریں۔ بلے ای کہ پدا واپس کے، لیکن ای روچانی توکا عمل کنگ، ای عمل کنوک باز دیما ایں۔ ادا ما شما بچاریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چچکیں بلاہیں فضیلتی، چچکیں بلاہیں درجے کہ مارا شمارا سکارینگ لوٹگائیں کہ یک حدیثے توکا افضل گوشگائیں، یک حدیثے توکا دنیا توکا شرتریں روچ گوشگائیں، احب الاعمال، احب، درستاں چہ دوستگتریں۔ نی بلاہیں فضیلتے، بلاہیں درجہ، کاش کہ ما شما ای فضیلتا، ای درجہ بزانیں۔ اور دومی آیت توکا اللہ تبارک و تعالی ای روچانی اہمیتا، ای روچانی فضیلتا، ای روچانی درجہ، ای روچانی اہمیتا اللہ تبارک و تعالی دگہ اندازے بیان فرمانگائیں۔ وَيَذْكُرُوا اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ، مردم آ کہ حجی حجا کایاں اور ای روچانی توکا بایدیں کہ اللہ تبارک و تعالی زیادہ زیادہ یاد بکناں۔ اللہ یاد بکناں۔ مفسرین ای آیات تفسیر توکا بیان کتا و لکھتا کہ ای روچانی توکا کہ اللہ تبارک و تعالی یاد بکناں، ایام معلومات چہ مراد عشر ذی الحجہ، ذی الحجہ دہیں روچاں، کہ تاکہ انسان ای روچانی توکا اللہ تبارک و تعالی زیادہ زیادہ یاد بکن۔ اور ای دہیں روچانی فضیلت صرف روچی اعتبارا نہیں، بلکہ اللہ تبارک و تعالی ای درجہ و ای فضیلت انسان عبادت اعتبارا داتگاں کہ انسان ای روچانی توکا عبادت بکن، پرچہ کہ حدیث توکا ہمیں ہستیں کہ اللہ عمل دوستیں۔ عمل کہ انسان کاں، گڑا انسان ای روچانی قدرا کاں، ای روچانی توکا فضیلت والا ثابت بی۔ اور ای دہیں روچانی توکا اسلام مجموعی عمل اگر ما شما غور بکنیں دوست عزیزاں، مجموعی عمل ای دہیں روچانی توکا ظاہر با۔ حج یک چنچکیں بلاہیں فضیلت والائیں مقامے، یک جاگہے فضیلت والائیں فریضے، اور آ ہم ہمیں دہیں روچانی توکا کہتے ہیں۔ ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای روچانی توکا کہ حدیث، قرآن آیت چی معلوم بی کہ ما اللہ ذکرہ بکنیں، اللہ ذکر چی ہے؟ اللہ بہترین ذکر، اللہ اکبر، تکبیر وانگ، سبحان اللہ گوشگ، تسبیح وانگ، الحمدللہ، تحمید گوشگ، ای اللہ تبارک، لا الہ الا اللہ گوشگ۔ پرچہ دگہ حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای اللہ ذکرہ کہ مردم بکن، قرآن آیت تشریح، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت ارشاد فرمائیں، فاکثروا فیہن، کہ ای روچانی توکا گیشا چہ گیش شما اللہ ذکرہ بکنے، اللہ تکبیرہ بیان بکنے، اللہ بڑائیہ اور اللہ مزنیہ بیان بکنے، اللہ پاکیہ بیان بکنے، اللہ تعریفہ بکنے، لا الہ الا اللہ بگوشے، توحید وردہ بکنے۔ تو یعنی ای روچانی توکا کثرت گوما مردم اللہ ذکرہ بکن، اللہ ذکرہ تکبیر بوانی۔ ہمیں وڑا اللہ رسول سے ای روچانی توکا نبی صلی اللہ علیہ وسلم چی ثابت ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای روچانی توکا اور صحابہ کرام تکبیر ونتا۔ اللہ بڑائی بیان کتا، تکبیر ونتا۔ اور تکبیر ما شما اگر حدیثانی توکا غور کنیں اور کتب حدیث توکا چاریں، تاریخ اسلام چاریں، عمل صحابہ چاریں، سلف عمل چاریں، گڑا مارا شمارا ای معلوم بی کہ آہانا ای روچ توکا کثرت گوما اللہ تبارک و تعالی بڑائی بیان کتا، تکبیر ونتا۔ تو تکبیر وانگ ءِ دو طریقہ آں فقہاں بیان کتگاں کہ تکبیر کہ ای روچانی توکا مردم اللہ بڑائیا بیان بکن، تکبیر بوانی، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اشاں بوانی، ای کجام وقت مارا شروع کنگی آں؟ اول ایشی کہ 1 ذی الحجہ وقت کہ نوک پر بی مزنیں عید قربانی ہے مزنیں، گڑا 1 ذی الحجہ چہ مردم اللہ تکبیراتاں شروع بکا، اے تکبیراتاں بوانی تا عید آخری روچا، یعنی 13می روچے عصر تک مردم ای دہیں روچانی توکا مطلق تکبیر بوانی، اللہ تبارک و تعالی پاکیہ بیان بکا ہر وقتا۔ حتیٰ کہ صحابہ کرامانی سیرت میں شمے دیما ہستیں، یک تابعی فرمائنی کہ ما آ زمانگا مردمانی تکبیر ہمیں دہیں روچانی توکا ہنچو اشکت، ہنچو اشکت کہ اگر آہانی توار ما ہنچو کثرت ما اشکت کہ ہنچو کہ دریائے موجانی توار چنچو تواریں، اور این مردمانی توار ما ہمیں وڑا تکبیر بلند کنگے آواز اشکت۔ اور صحابہ کرامانی سیرت میں شمے دیمائیں کہ عبداللہ ابن عمر، ابن عمر اور ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یخرجان الی السوق، بازار نیمگا درتکگاں ای روچانی توکا۔ 1 ذی الحجہ چہ بعد درتکاں ای روچانی تہا تکبیرش ونتا بازارا، اور پدا مردماں آہانی تکبیر گوما تکبیرش کتگ، پدا آہاں تکبیر ونتا۔ بلے مرچی ما شما مسلمان گندگائیں، مئے عمل ای چیز توکا سک باز کم ایں، بلکہ گندگا نیتیں۔ ای روچانی توکا اللہ پاکی بیان کنگ، ای صحابہ کرامانی عمل ایں۔ تو مارا شمارا لوٹی کہ ما شما ای روچانی توکا اللہ تبارک و تعالی زیادہ زیادہ پاکیا بیان بکنیں، اللہ تبارک و تعالی تکبیرا بوانیں، یعنی مطلب 1 ذی الحجہ چہ بگر تکبیرا وانگا شروع بکنیں۔ دومی گوشنت تکبیر مقید، یعنی ہما تکبیر کہ آ اے دہیں روچانی توکا بعد نمازا اے ٹیما عام مردم نواننت، نمازاں ٹیما چہ شروع کننت، آ یوم عرفہ روچ چہ شروع بی۔ عرفہ روچ چہ شروع بی، فجر چہ شروع بی تا کہ 13 ذی الحجہ تک، عصر تک۔ اے روچاں مردم اللہ تبارک و تعالی ذکرا بکن۔ تو اے تکبیر وانگی کہ ما اے روچانی توکا بہترین عمل اور فضیلت والا ترین عمل، شرترین عمل صحابہ کرامانی سیرتا چہ مارا شمارا سلفا چہ رسی تکبیر وانگی۔ دومی، اے روچانی توکا یک بلاہیں فضیلت والیں روچے، اے روچانی توکا یک درجہ فضیلتی اتکا۔ اور اے روچانی توکا یک مقام درجہ آ یوم عرفہ ایں، عرفات روچے۔ ہمے روچے حاجی عرفات میدانا اوشتاں، دعا لوٹاں، اشانی دعا قبول بی۔ اللہ تبارک و تعالی اشانی فریاد اشکن، دعا کناں، حج یک بلاہیں رکنے اے دہیں روچانی توکا ادا بیگائیں۔ اور ہمے وڑا آ مردم کہ حاجی حجا نہ، آ حاجی نہ، آ وتی میتگانی توکا حجا نہ شتگاں، آہانی واسطہ ہوں اے روچ توکا اللہ تبارک و تعالی یک فضیلت ایر کتا کہ آ عرفات روچا آ حجا نہ ڈنایاں، آ روچک داراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منا امیدیں، احتسب علی اللہ، ما اللہ چہ امید کناں کہ ہر مردمے کہ روچک داری، صیام یوم عرفہ، عرفات روچ روچک دارگا، من اللہ تبارک و تعالی چہ ہمیں امیدیں کہ اللہ تبارک و تعالی 2 سال گناہ معاف کا۔ اللہ تبارک و تعالی 2 سال گناہ معاف کا، گوستگیں سالے اور آؤکیں سالے۔ یک بلائیں فضیلتی، ای ثواب اور ای روچ مارا کجام روچاں چہ، عرفات کجام روچاں چہ گندگ بیگائیں؟ ای دہیں ذی الحج توکا۔ تو یک بلائیں مقامی، بلائیں فضیلتی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیث توکا ارشاد فرمائیں کہ ای روچا اللہ تبارک و تعالی عرفات روچا چنچو مردم جہنما چہ کشی، اللہ تبارک و تعالی آزاد کا۔ یک بلائیں فضیلتی، یک بلائیں مقامی، بلے ما شما ای فضیلتا اور ای درجایا، ای ثوابانی زیرگ واسطہ تیار نہیں۔ اگر دنیاوی مفادی مارا ببی، دنیاوی غرضے ببی، معاملات بباں، دنیاوی کاربار بباں، تجارت بباں، لین دین بباں، زندگی معاملات بباں، ما شما پیش پیش بیں۔ بلے ای آخرت معاملہ یاں، آخرت معاملاتانی توکا مارا شمارا آفر رستا۔ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر زبانا چہ مارا شمارا یک عملانی گیشی رسگا ہیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم زبانیا چہ، بلے ما شما ای نیمگا توجہ نہ کنیں، ای نیمگا روگا نہیں۔ ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای روچانی توکا مردم وقتی کہ عمل، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دوست بی تو ای عملانی توکا مارا عمل چی چی کنگی؟ عملانی توکا شرتریں عمل کہ اللہ تبارک و تعالی ذکر انچو کہ ما پیسرا گوشت، دومی اللہ تبارک و تعالی پاکیں کتاب تلاوت کنگیں اور اللہ تبارک و تعالی کتاب وانگیں، آئی سرا غور کنگیں، ای روچانی توکا کثرت گوں ما تلاوت کنگ، روچک دارگ اور صدقہ، نفلی صدقہ خیرات کنگ، نفلی روچک دارگ، ای سجیں چیزاں ای روچانی توکا ما عملاں بکنیں۔ پرچہ کہ ای روچانی توکا عمل اللہ تبارک و تعالی سک باز دوست بی۔ وقتی کہ اللہ تبارک و تعالی ای روچانی توکا عمل کی دوست بی اور ای بہترین روچ عمل اعتبارا، گڑا ما پرچہ وتر پشتا بداریں؟ پشتا مہ کپیں۔ اور اللہ تبارک و تعالی چہ ای وڑیں وقتا ہما مردم زاں کہ ہما مردم کہ آ دنیا چہ شتگاں، آ چمرا چہ پیسر شتگاں اور آہانی عمل دروازگ بند ایں۔ اور اللہ تبارک و تعالی نقشہ ای وڑ ہوں گوشگا پیش کنگا کہ آہانی فریاد، آہانی توار، آہانی خیالہ اللہ تبارک و تعالی 400 سالہ پیسر قرآن توکا پیسرا ذکر کتا، لعلی اعمل صالحا فیما ترکت کلا۔ کاش کہ اللہ منا پدا واپس راہ بدے کہ ما عمل یلہ داتگاں، ای وڑیں فضیلت والانی روچانی، یا ہما گناہانی توکا بتگاں، یا کفر و شرک توکا بتگاں، یا اللہ منا پدا راہ بدے، نی ما زاناں چی چی عمل کنگی۔ بلے اللہ تبارک و تعالی فرمانی، کلا انہا کلمۃ ہو قائلہا۔ آ یک ہنچیں گپی جنتے، آئی ہچ فائدہ نہ دا۔ مرچی من تو اگر سرزمین سرا ترگائیں، مرچی اگر من تر اللہ تبارک و تعالی موقع داتا، صحت مندیں، تندرستیں، ای موقع چی فائدہ چست بکنیں۔ اور چنچو ہنچیں برات، چنچو ہنچیں مات، گوہار، مئے شمئے گوستگیں سالا 10 ذی الحجہ مئے شمئے گوما گون بتگاں اور ای سالا ما گون نہیں، گوما گون نہ۔ اور زانگ نبی ما ہم باریں پورا گون کپیں یا گون نہ کپیں۔ تو انچو تک ما شما وتی زندے، موتے اور آخرت درمیان کشمکشائیں، گڑا مارا شمارا وتی ای روچانی فائدہ زیادہ، زیادہ زیادہ ای روچاں چہ ما شما فائدہ چست بکنیں۔ اور اے روچانی توکا یک مستریں عمل حج بیت اللہ ایں۔ اور اے روچانی توکا یک مستریں عمل اللہ تبارک و تعالی سک باز دوست ایں، آ قربانی عمل ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے روچانی توکا قربانی روچا، اے قربانی عملا چہ شرتریں عمل دگہ نی۔ آ کجام روچا ایں، کجام ٹیما ایں؟ آ ہم ہمے دہیں روچانی توکا ایں۔ نی مارا شمارا مسلماناں لوٹی کہ ما شما بایدیں اے درجہاں، اے فضیلتاں، اے ثواباں ما شما بے بہر مہ بیں۔ قرآن تلاوت بکنیں، تکبیر بوانیں، عرفات روچ، عرفہ روچ، روچک بداریں، 9 ذی الحجہ روچک بداریں اور قرآن تلاوت بکنیں، صدقہ و خیرات بکنیں اور اللہ چی دعا بلوٹیں۔ شریں شریں ہرچ کارے کہ عمل صالح گوشگ بی، چاہے یا حقوق اللہ توکا بی یا حقوق العباد توکا بی، کجام یک عملانی توکا بی، آنی توکا ما پیش پیش ببیں۔ تو آہانی دیما آئیگے کوششا بکنیں۔ موقع اللہ تبارک و تعالی کہ منا ترا داتا، موقع چی فائدہ چست بکنیں۔ یقیناً قیامت روچا منا ترا خوشی ہمے چیزا بی کہ اے دنیا، اے دولت، اے معاملات، اے چک اولاد کس منی تئی گوما نیتیں گو۔ اگر بیایاں گو منی تئی گوما، منی تئی ہمراہ بباں، عمل بباں اور عملانی توکا ہما عمل کہ آ فضیلت والیں روچا من تو کتگاں، آ منا ترا انگا دیمتر کناں، منی تئی درجہاں گیشتر کناں، منی تئی مرتبہاں گیشتر کناں۔ اے چیزاں اللہ تبارک و تعالی فضل و کرما چی ما شما مرچی ہستیں، سلامتیں، تندرستیں اور ہنچیں برات ہستاں کہ ہستاں، گوہار ہستاں، مات ہستاں، سلامتاں، زندگاں، بلے اللہ تبارک و تعالی آ صحت نہ داتگاں، اے وڑیں موقع توکا اے وڑیں عمل بکناں۔ وقتی کہ منا ترا اللہ تبارک و تعالی موقع داتا اور ما شما اے موقع چی بایدیں فائدہ چست بکنیں۔ اور ہمے وڑا اے دہیں روچانی توکا یک عملے کہ آ کنگی نہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا شمارا منع کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من کان له ذبح، ہر مردمے کہ قربانی ہستیں کہ آ لوٹی قربانی بکاں، قربانی آئی تیاریں، قربانی ہستیں، جاڑیگیں، قربانی ارادہ کاں، گڑا آ فلا یاخذن من شعره ولا من اظفاره، آ وتی میداں اور وتی ناکناں مزیریت۔ وتی ناکناں مچیں اور وتی جسم میداں مچیں۔ اے دہیں روچانی توکا وتی سر میداں یا کچھ جسم کجام یک میداں مچیں اور ریشاں و ہجبا مچیں۔ اشکنگا ایں ریشاں بداری ہر وقت اللہ نبی صلی اللہ علیہ وسلم سنتا، بلے اے دگہ عملانی توکا، اے دگہ میدانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم ہمشیں کہ ہر مردمے قربانی ارادہ ہستیں تو قربانی کاں تو آ وتی میداں مچیں جسمے گا۔ ہچ دست مجاں اور وتی ناکناں مچیں۔ او ما ہنی ہمے تیاری توکا یک براتی اللہ تبارک و تعالی جزا خیر داں، یک عالمی قول ذکر کو، اللہ عالمہ ہم جزا خیر بداں، علمی توکا آورتی کہ اے روچانی تہا کہ میدے نچنگ اور ناکنانی نچنگ یک وجہ حکم اللہ رسول گے، اللہ رسول حکم داتا مارا منگی، بلے یک عملی یک چیزی تطبیقی سمجھا اتکا ہمے وڑا کہ ہمے روچانی توکا حاجی اودا حج بیت اللہ حج کنگا باں، وتی حج ارکانا ادا کناں، آہانی توکا ہم لہتے ممنوعاتیں چیز ہستاں۔ جائزیں چیزاں آ نہ کننت، اللہ پابند کتگاں۔ تو ہمے وڑا حاجیانی عملانی گوما یک تطبیقے ادا کہ ما نشتگیں عملانی گوما ہوری، حاجیانی گوما، حاجی عملانی گوما حاجیانی یک تطبیقے کہ آہانی گوما ہم شراکت داری۔ یک بلاہیں اللہ تبارک و تعالی فضل۔ اور ہمے وڑا دوست و عزیزاں، دگہ یک گپے ما وتی براتاں، ما وتی قوما، وتی عزیزا، وتی مردماں سمجھارینگ لوٹاں۔ ہنچو کہ ناکنانی چنگ کہ جائزیں چیزے، ناکن ہر ہفتگ مارا چنگیاں، 40 روچا بعد چنگیاں، مردم گناہگار بی اگر 40 روچا تک یعنی ناکن مباں۔ ہر ہفتگ مارا سنتیں کہ ناکن صاف کنگی چنگیاں۔ بلے اے روچانی توکا اللہ تبارک و تعالی مارا منع کتا ما نہ کنیں۔ بلے دگہ ہنچیں چیزاں قربانی ما کنیں، ناکن نہ چنیں، سر میدہ نہ چنیں، جسم میدہ نہ چنیں، ختم نہ کنیں۔ بلے دگہ معصیت توکا ما شما مبتلا بیں۔ آ ہمشیں کہ اے روچانی توکا مردم گیشتر بازارانی نیمگا رخ کناں۔ بازارانی نیمگا رواں، وتی ضروراتانی واسطہ بازارانی روگ شریں۔ بلے اے روچانی توکا عیدی تیاری واسطہ گیشتر مردم بازارانی نیمگا رو۔ اور بازارانی توکا ما شما اشکتا دیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائنے کہ دنیا توکا بدترین جاگہ بازاراں۔ و ما شما بازارانی توکا رویں، اے گناہ، یعنی بازارانی توکا گیشتر اے روچانی توکا ما شما الا کہ مردم ضرورتی بی، سکیں ضرورتی بی، ببچیں، ادا گیشتر اللہ نافرمانی مردین و جنینانی اختلاط ایں۔ اے عیدانی روچا، خاص کر عیدی شپانی روچا، عیدی ہمے دہیں روچا، کمتریں روچا، اے ہمے دہیں روچانی توکا مردم گیشتر اے نافرمانی میں توکا کیتیں۔ کہ مردین و جنینانی ہور بیگ، بازارانی توکا ترگ، اور اے چیزاں چہ ما شما بایدیں الا کہ ضرورت ہے، وتی ضرورتی چیزے رویں، پدا در بیائیں، جلدی واپس بیائیں۔ اللہ چہ عافیت بلوٹیں۔ اور ہمے روچانی توکا گیشتر معاشرہ توکا معذرت گوں ما وتی ماتاں، وتی گہاراں، وتی براتاں معذرت لوٹاں کہ اے روچانی توکا گیشتر لوگ واجہ و لوگ بانکانی درمیان گیشتر جھگڑا ہوں کہتے ہیں کہ عید تیاری واسطہ اے چیز نیستیں، آ چیز نیستیں، اور شاہ خرچی کناں، نقصان کناں، فضول خرچی کناں، حتیٰ کہ ہنچیں لوگ واجہاں ہچ وڑیں گنجائش نہیں، پدا مانی سر ہنچیں بوجھ ہمے روچ کارا اے چیز واسطہ نہیں، اے روچ عبادتانی واسطہ ہیں، عبادتانی واسطہ دیما بیائیں۔ او ہما کہ جائزیں چیزاں ہما اختیار بکنیں۔ حتیٰ کہ معذرت لوٹاں، اے مسیت تہا نشتگاں، بیان اے مناسب نہیں۔ بازیں مردم عید روچا، عید ہمے افضلیں روچانی توکا، عیدانی روچا ما وتی میتگانی بازارانی توکا دیتا کہ اللہ مستریں نافرمانی کہ آ شراب خوری ہیں، سنگت نوجوان پکنک کناں، شراب وراں۔ اور مئے شمئے علاقہ توکا چچو نقصانات بی چیزے۔ اے روچاں، اے عبادت روچاں، افضل ایام، اللہ نبی صلی اللہ علیہ وسلم شرتریں عمل گشگائیں۔ اور اے روچانی توکا حاجی حج آیاں، دعا کنگاں، فریاد کنگاں۔ اور ما شمارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوش کہ نیکی بکنے، قرآن بوانے، تلاوت بکنے، روچگ بدارے، شریں عمل بکنے، اور ما شراب ورگائیں۔ اے چچکیں بلائیں یعنی حادثہ ہے۔ اور پدا ایشی نقصانات ہمیشہ دوست عزیزاں، معذرت گپ دراج بیگائیں کہ نقصانات ہمیشہ کہ عید خوشی روچ پدا غم توکا تبدیل بی۔ حادثات باں۔ ہمے روچا کہ منا وتی لوگا بیگیں، مرچی من اسپتال توکا آیاں۔ چی واسطہ شراب وارتا حادثہ بیتا؟ چی واسطہ شراب وارتا یکی گوں مڑتا گوں یکی جتا؟ چی واسطہ یکی گوں مڑتا گوں تھانہ بندے؟ تو اے روچانی توکا مارا نیکی کنگی، بجائے کہ ما شما اللہ نیکیا بکنے، عبادتا بکنے، ما شما اللہ نافرمانیا کنے۔ اور ہمے وڑا علماء گوشاں کہ اے روچانی فضیلت کہ اللہ تبارک و تعالی مزن کتا، ایشانی توکا عبادت سک باز ثوابیں، اور اے روچانی توکا گناہ ہم، گناہ اے روچانی توکا کنگ، معصیت کنگ، اے ہوں خطرناک تریں چیزے۔ نی مارا شمارا وتی خیر منائینگ لوٹی۔ اللہ تبارک و تعالی چی ما شما فکرا بکنیں وتی، اے روچاں وتی ضائع مگوازینیں۔ عید روچا، عیدا چہ پیسر، 1 ذی الحجہ چہ بگر تا عید سئیں چاریں روچاں، ایشانی توکا وتی قربانیاں بکنیں، وتی عبادتاں بکنیں، وتی دعا و فریاداں چہ اللہ تبارک و تعالی بلوٹیں، وتی واسطہ، وتی قوم واسطہ، وتی رفتگیں مردمانی واسطہ دعا بلوٹیں۔ ہاں، دگہ گپے ذکر کناں۔ یک بدعتی دیما ذہن ات کہ عید روچا مردم معذرت لوٹاں، عید نماز چہ بعد فوراً وتی لوگا نہ رواں، وتی تسکیں چکانی کرا نہ رواں، بلکہ کجا رواں؟ ڈائریکٹ رواں قبرستانا۔ ہاں، میتانی واسطہ خوشی وقتا دعا بلوٹ، بلے ای وڑا کہ عید نمازا وانے فوراً ڈائریکٹ قبرستانا روگ، ای حدیثا ہچ وڑا ثابت نہیں۔ اللہ تبارک و تعالی چی دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا نیکیں عمل کنگے توفیق بدا اور ای روچانی تہا زیادہ زیادہ عمل کنگے اور وت اللہ تبارک و تعالی چی راضی بیگے، ہما عملاں کہ اللہ چی راضی بی، اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیں عملانی توفیق بدا۔ آمین یا رب العالمین۔